ناظرين سنڌي ادبي بورڊ ڄامشورو طرفان بورڊ جي اڳوڻن سيڪريٽرين ۽ بورڊ آف گورننس جي ميمبرن ڊاڪٽر حبيب الله صديقي، امداد حسيني، سيد شبير شاهه هاتف ۽ عبدالقادر منگي جي علمي ۽ ادبي خدمتن عيوض ڀيٽا پيش ڪرڻ لاء تقريب ڪوٺائي وئي. تقريب جي صدارت سروري جماعت جا روحاني پيشوا ۽ قومي اسيمبلي ميمبر مخدوم جميل الزمان ڪئي. ان موقعي تي سنڌي ادبي بورڊ جو چيئرمين مخدوم سعيد الزمان عاطف، بورڊ جي secretary Gulbadan Javed Mirza, board of governors جي ميمبرن Sarfaraz Rajar, doctor Dur Muhammad Pathan, doctor Karim Khawaja, doctor Asad Jamal Palli, doctor Mumtaz Bhutto ۽ ناميارن اديبن، شاعرن، صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب کي صدارتي خطاب ڪندي ۽ صحافين سان ڳالهائيندي سروري جماعت جي روحاني پيشوا ۽ قومي اسيمبلي ميمبر مخدوم جميل الزمان چيو ته سنڌي ادبي بورڊ انتظاميا اڄ هن پروگرام ۾ قابل احترام شخصيتن کي ڀيٽا ڏئي ۽ انهن جي خدمتن کي اجاگر ڪري اهو ثابت ڪيو آهي ته هو پنهنجي محسنن کي ڪڏهن به ناهي وساريو ۽ ان قسم جا مڃتا پروگرام ٿيڻ گهرجن. هن چيو ته امداد حسيني تمام وڏو شاعر هو، سڄو پاڪستان کيس سڃاڻيندو هو، پاڻ ڏکين حالتن ۾ به سنڌ جي نمائندگي ڪندي شاعري ڪئي. ان کان اڳ سنڌي ادبي بورڊ جي چيئرمين مخدوم سعيد الزمان عاطف خطاب ڪندي چيو ته سنڌي ادبي بورڊ اداري اندر محدود وسيلن باوجود ڪتابن جي ريگيولر ڇپائي، ادبي پروگرام ۽ تعميراتي ڪم ڪيا پيا وڃن جيڪو ساراهه جوڳو عمل آهي. تقريب کي سنڌي ادبي بورڊ جي بورڊ آف گورننس جي ميمبر ۽ شاعر سرفراز راڄڙ، سنڌي ادبي بورڊ جي اڳوڻي ميمبر سيد شبير شاهه، بورڊ جي سيڪريٽري گلبدن جاويد مرزا، اڳوڻي senator doctor Abdulkarim Khawaja, doctor Rehana Nazir, Naseer Mirza, Asad Jamal Palli, doctor Dur Muhammad Pathan ۽ ٻين پڻ خطاب ڪيو. تقريب ۾ سنڌي ادبي بورڊ طرفان شايع ڪرايل نوان ڪتابن ٽماهي مهراڻ امداد حسيني، خاص نمبر، امداد حسيني جي شاعري جي نئين ڪتاب زرد مٽي، نامياري ڪهاڻيڪار زيب سنڌي جي ڪتاب رات، ريل ۽ رڻ پٽ، نامياري محقق ڊاڪٽر محمد علي مانجهي جي ڪتاب سنڌ جا قديم سامونڊي بندر، ڪتابن جو مهورت سروري جماعت جي روحاني پيشوا ۽ قومي assembly member Makhdoom Jamil Uzzaman, chairman Makhdoom Saeed Uzzaman, board of governance جي ميمبرن سرفراز راڄڙ ۽ ٻين گڏجي ڪئي. سنڌي ادبي بورڊ کا شڪريه انهون ني مجهي ڀي بلايا هي اور دوسري ڀي هماري معزز لوگ هين يهان پر اديب اور عالم هم ان سب کو خراج تحسين پيش ڪرني آئي بلڪه ان ۾ ڪافي لوگ ايسي ٿي جو سنڌي ادبي بورڊ ڪي ميمبر ڀي رهه چڪي هين اور سيڪريٽري ڀي رهه چڪي هين شايد ان ۾ ڪجھ هين جو سيڪريٽري ڀي ٿي تو ان ڪو خراج تحسين پيش ڪرني آئي اور هم يه ڀي چاهين گي ابي مجھي پتا چلا ڪي سنڌي ادبي بورڊ ني سيد امداد حسيني پر ايڪ نمبر نڪالا هي مهران ڪا تو يهي هونا چاهيي يهي هماري يادين هين جو آگي ليڪي چلين گي. اهو پروگرام به ان سلسلي جي ڪڙي آهي. سائين امداد حسينيء تي، سائين شبير هاتف تي جيڪو بورڊ آف گورنرس جو ميمبر رهيو، سائين Imdad Hussaini board of governors جو ميمبر به رهيو ۽ مهراڻ رسالي جو پاڻ ايڊيٽر به رهيو، سيڪريٽريء جا فرائض هن سنڌي ادبي بورڊ ۾ سرانجام ڏنا. سائين شبير هاتف اهو به اسان جي بورڊ آف گورنرس جو ميمبر هن کي ياد اڄ ڪيو پيو وڃي. سنڌ بلڪه ملڪ جون عظيم شخصيتون هن دنيا مان گذاري ويون آهن، وفات ڪري ويون آهن، جي سائين امداد حسيني صاحب اسان جو سرموڙ شاعر آهن، ليکڪ آهن، سائين شبير هاتف صاحب آهي، ڊاڪٽر حبيب الله صديقي صاحب آهي ۽ عبدالقادر منگي صاحب آهي. ته انهن جو ڪنهن نه ڪنهن حوالي سان ادبي بورڊ سان هڪڙي وابستگي رهي آهي جيئن منگي صاحب بورڊ جا ميمبر رهيا شبير هاتف صاحب ميمبر رهيا پر امداد حسيني صاحب مهراڻ جا ايڊيٽر رهيا سيڪريٽري سنڌي ادبي بورڊ رهيا ۽ وڏو عرصو سنڌي ادبي بورڊ جا ميمبر رهيا. اسان جا مهان اديب ۽ شاعر اسڪالرس انهن جي حوالي سان انهن جا دوست ۽ انهن جا فيملي جا فرد جيڪي آهن اهي انهن جي باري ۾ ڳالهائين پيا اسين انهن کي ياد ڪريون پيا. ڇو ته اديب شاعر کي سنڌي ٻولي ۾ لکڻ سان ڪجهه ملي ڪونه ٿو بس اهي جيڪي چار چڱا لفظ هن کي آخر ۾ هن کي ڪير ڳالهائي ٿو نه اهو ئي هن جو اپراسو آهي ان کان وڌيڪ ڪجهه نه آهي اديب کي ته اديب پنهنجي ٻولي ۽ پنهنجي ادب جي خدمت جي لاء اهي سڀ ڪري ٿو. دونون زبانون ڪي جب مشاعري مشاعرون ڪا انعقاد هوگا تو سب سي زياده فائده مين سمجهتا هون نوجوان نسل ڪو هوگا. اور دونون زبانين ڪي جب ڪيونڪه زبان تو ڪوئي سي بي وو اڇي هوتي هي اور محبت ڪا درس ديتي هي تو جو دونون زبانين هين اس ڪي وو قريب لوگ آئين گي اور ان ڪو پتا چلي گا ڪي هان ڀئي دونون مين مشاعري جو هين دونون زبان مين جو هين هوني چاهيي اور اس سي جو هي. ये जो जैसे अब कराची में तो बहुत ज़्यादा तकारीब होती हैं, लेकिन हैदराबाद और ख़ासकर जामशोरों में और भी जो सखर है, मीरपुर ख़ास में, मैं समझता हूँ इस तरह के उर्दू सिंधी मुशायरों का इनक़ाद जो है अदब के फ़रोग़ का बाइस है। मौजूदा जो अहद है, इसकी चार बड़ी शख्सियात को अपने अंदर समेटे हुए है और आखिर में इसके सिंधी और उर्दू मुशायरे का अहतमाम है। और उर्दू मुशायरे के लिए जो हैदराबाद के चुनिंदा चुनिंदा शुअरा हैं, अतीक़ अहमद जिलानी, फ़ारूक अतहर सईदी, वक़ार अहमद वक़ार, शुजाअत अली तालिब, ये लोग बतौर ख़ास तशरीफ़ लाए हैं। और इसी को जो है आप यूँ समझ लीजिए कि एक नेक फ़ाल और एक बहुत अच्छी अदबी रिवायत जो है उससे ताबीर करना चाहिए। हम उर्दू बोलें या सिंधी बोलें, सिंध हमारा है, हम सिंध के हैं और सिंध कायम दायम रहे, पाकिस्तान कायम दायम रहे, ये मोहब्बतें रहें और कलम और किताब का रिश्ता परवान चढ़ना चाहिए। मैं ख़ुद यहाँ प्रोफेसर हूँ लियाकत यूनिवर्सिटी में मेडिसन में, तो ये बड़ी यादें हैं इन रास्तों से आना जाना और एमबीबीएस के ज़माने में, और बड़ा अच्छा लग रहा है कि इतने अच्छे माहौल में आज हम यहाँ मौजूद हैं।